السلام علیکم گلیں چاروکاں، مرچی صوبہ مالا مالا ما شما دیوان کتا بالاچاہ اور بالاچاہ مرچی میں دعوتیں شیرچا صوبہ مالا مالا۔ اور ما اتکگے میں مول مراد مرچی آروسی ہے گیں۔ شمارا ما جلدی جلدی حال نہ دیاں، کئی سوریں چطوریں فائدہ نی۔ شمارا آہستہ آہستہ گشان کنان گوں کہ آروس چطوریں۔ اور بازینے پشتا کنزی توار کنیت کہ مارا مگرے۔ اور مرچی ببخش، ما چم ہم نہ ششتا کہ ما مسافریں، ما ملا چات و دازن مردمیں زیارت کن لگے۔ او بلے ما شون دپ دیما تے پیش داریں۔ میر شاہناز خان میں کرا نشتا گو۔ توڑے میر تو تی نام و بگوش۔ کمبر چہ نظر آباد ءَ۔ جان بھائی، بٹا زور ما۔ اور واجہ نسیم ہمشیں روگیں کلاہوا، میں جانے شودان کایاں۔ اور ہمشیں بھائی چاول تیار بیگیں اللہ حکمہ۔ میں کودا پلی تیار کرگائیں۔ کودا جان شما وشے؟ طبیعت وشیں؟ تو ہاس خالد تگرانی ءَ سلامی بدے گو۔ و من طرفا پر مہریں سلام۔ ءَ تئی باز دیوانگیں مردمے۔ او چہ مسکتا۔ اور اے میں ہمشی منجل منجل پرنت تو میر دلوش، میر دلوش زامرانی۔ او میر بشام۔ اے میں ہستی آں جا، میں ہستی میر بشام۔ اے میں ہستی انت۔ میں اے تا ہستا ما ہستیں۔ شان چیزی بو بزاں مارا آپا بو۔ چاروکاں میں ہمشی آروس جاری انت۔ من وحید جان کم چکری جنی بالاچا بازارا۔ پیش میں بالاچا ہیں۔ بالاچا بازارا ہم کم تو پیش داریں گونے۔ تا ما اتکیں میں سر کپ دا شوقیں ڈگاریا من گو وحید جان ہے۔ ہم کہ امدہ میں نندین جان مانی شودین۔ الحمدللہ۔ واجہ گار بریں۔ اللہ میاریں۔ اما مہمان خاص رحیم آسکانی زامرانی۔ چہ مندا پیدا کن کلاہو۔ اور آصف رند چہ مندا ملا چاتا۔ اعجاز بزگ بھی ہمدائیں۔ اعجاز جان چون ہے تو؟ اللہ ترا وش کنا۔ کودا تو وتی نام واب بگر۔ قوم ترا چارگائیں۔ نصیب اللہ جیلانی آسکانی۔ واگن۔ بچا شکیں۔ کئی چکیں پدا۔ ارے واجکار۔ گموار صاحب دیوان ہے مرچی، گموار صاحب دا زامران بالاچا دیوان داشتا۔ الحمدللہ، ناشتہ ہیں، شامین، یعنی وڑ وڑیں مثال ایٹمیں، الحمدللہ۔ وحید غمگین بھی ہمدائیں و دیوان ماشاءاللہ برجمیں۔ چہ ملا چاتے سیاہیں رنداں گوں۔ بالکل سیاہیں رند چکے بجان، آئے تیرے۔ سیاہیں رند بھی ہمدائیں جا۔ الحمدللہ، اللہ قوم داتا۔ مراد بھی ہمدیں، مراد جان جا منتوار تر اللہ وش بکن۔ آ دیگر ما پجنے آرام بلے بس۔ بشام انگا بھئی کار ہیں، الحمدللہ، میں محفل جب محب اللہ جان، اللہ سلامت بکن، میں مکمل ذمہ داری واجہ گونی، اللہ سلامت بکن، باز لک لک منت۔ خاص میں دیوان خاص واجہ سعید جان، واجہ سعید جان تو کجا چات کے؟ واہ، واہ، واہ۔ سعید جان چہ ہاسیں مہمان میں سعید جان ہیں۔ سعید جان تو وش جوڑے۔ اللہ ترا وش کرا۔ مہربانی۔ ہاں۔ مہربانی، دو دو ایر کنا، دو دو۔ حمید اللہ، ہاں۔ ملا گلابی۔ ملا ولید کرا چیا؟ جنتے قربان، جنتے، جنتے۔ انیل، شی منا ورگ ٹیم مگے۔ دیمنی ترینی مردم ہمیں۔ ہاں، ندیاں خدا ہدا۔ شو بھائی، سور التا۔ اور سجاں بٹ مٹ باریں بچتا ہے نا۔ بٹ، ہاں، وجہ دلوئی بچتا، دلوئی بچتا، ہاں۔ سے دلوئی شتا۔ ہاں، دلوئی۔ ہاں، ہاں۔ او جی، باقی رات دوئی بلے بہا کریں، چیز سرکاری۔ تقریباً اللہ تعالی نیکی بنا۔ یہ 50,000 کاراں دوئیں۔ ہاں؟ دوئیں۔ پلیٹ جگہ 500 بدیے۔ لاکھیں شو تو۔ اے، ہاں؟ لاکھ نے 2 لاکھ کرو۔ تو شو، اب دوئی بھرنے۔ باقی نہیں پتا۔ چوکا ہے۔ ہاں، سیکورٹی پدا رواج کاریں۔ ہاں، سیکورٹی بٹانی۔ نہ، سیکورٹی۔ سیکورٹی ہمشی، ہاں۔ ہاں۔ زبردست۔ سنگت تو حالاں بدے۔ تو چونے؟ ٹھیک ہے۔ ولی جا بیگا کروزر کر، ہاں، بدیا برنے قربان ہو۔ کام درو آب۔ گوشت نہیں، انسان زندگی واسطہ۔ سب ضروری ہے۔ اور جی۔ بلے کرا، بیا۔ یہ ہمراہ نہیں، شمنا گوشت۔ شاہ میر ونا۔ جلدی چکر۔ چون کنا ہو؟ ہمشیں گلیں چاروکاں، آخری میں سور ءِ آخری توامیں نو میں کماش نشتگاں تو دیوانیں نو مجلسیں۔ تو انشاءاللہ ما سالوکا دیم پہ نکاح بریں۔ واجہ سرفراز و میر محسن، بابا، میر ما بے حال کتگا، محسن ما زاناں۔ ناکو جان محمد سربراہی انشاءاللہ۔ اور ما انشاءاللہ سالوکا بریں نو سر کن۔ ہمشہ گلیں چاروکاں، ما پہلی لوٹیں کہ ما سالونک ءِ رسینگا گون نہ کپتیں و ما را دگہ کارے کپت اور ما وتی ہما کار نیمگا در اتکیں۔ تو ما پہلی لوٹیں کہ شمارا ما سالونک پیش داشت نہ کت۔ انشاءاللہ دگہ ولوگ یا ہمراہداری کنیں۔ اور انشاءاللہ سلامت باتے۔ ہر کجائے اللہ میارے۔